فعل چی؟ وانگ۔ وانگ وت مصدر ایں۔ مصدر ءَ بلوچی توکا بنکارگال گوشاں۔ من وانگاں، تو وانگے، آ وانگ انت۔ بچار ادا ایت نیاتک، بلے لہتیں فعلانی توکا من گوشاں، تو گوشے، آ گوشیت۔ بچار ما گوشیں، شما گوشے، آیاں گوشنت۔ بلے ادا ای فعل توکا شناسے ایت نیت، سیوم شخص مفرد شناسے بریں، شناسے زیریت، پجارگال زیریت، بریں نزیریت، بریں انت انت و بریں ایت انت و آئی جاگہ و اے بستگی ہستیں چہ کارگال و افعالاں۔ نی اول شخص جمع، من وانگاں، تو وانگے، آ وانگ انت، ما وانگیں، شما